الحمد لله نحمده ونستعينه ونستغفره، ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له، ومن يضلله فلا هادي له. أشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. صلى الله عليه وسلم. أما بعد، فإن خير الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. قد كانت لكم أسوة حسنة في إبراهيم. اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. ہر قسم دی حمد و ثنا کر سکے، کولر بند کروا۔ نہیں، اور کیا؟ ایک بار بیس بند کر، تھوڑی جی دبنا نہیں دے۔ ہر قسم دی حمد و ثنا، تعریفات، تہلیلات، تکبیرات، تمجیدات، تسبیحات، حمداں، ثناواں، خوبیاں، بݨایاں، عظمتاں اللہ رب العالمین دی ذات اقدس و بابرکات واسطے خاص، لائق اور زیبا ہن۔ ریت دے ذرات توں زیادہ، پاݨی دے قطرات توں زیادہ، ہواواں دے جھولیاں توں زیادہ۔ درود و سلام ہوون امام الانبیاء، اجمل الانبیاء، احسن الانبیاء، اکرم الانبیاء، شفیع المذنبین، رحمت للعالمین، حضرت محمد الرسول اللہ صلی اللہ تعالی علیہ وآلہ وسلم تسلیما کثیرا دی پاکیزہ ہستی تے۔ انتہائی ذی وقار معزز سامعین کرام، انشاءاللہ الرحمن کل توں ماہ ذوالحج دی ابتدا ہے۔ اور اللہ تبارک و تعالی نے ذوالحج دے مہینے کوں حرمت والا، عزت والا، عظمت والا مہینہ بݨائے۔ عام طور تے عرف عام اچ ذوالحج دے مہینے اچ سیرت ابراہیم علیہ السلام بڑے شد و مد نال، زور و شور نال، ذوق شوق نال، آب و تاب نال بیان کیتی ویندی ہے۔ لیکن افسوس اے ہے کہ سیرت ابراہیم علیہ السلام دا صرف ہک پہلو جو کہ مشہور و معروف ہے، او زیادہ ڈسکس کیتا ویندا، او ہے قربانی۔ حالانکہ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر اہل ایمان کوں، ایں آخری امت کوں، ساکوں تہاکوں اے فرمائے کہ تہاݙے واسطے حضرت ابراہیم علیہ السلام دی جڑی زندگی ہے، او بہترین نمونہ ہے۔ پوری زندگی انہاں دی، انہاں دی پوری سیرت جڑی ہے، او ساݙے واسطے رب نے اسوہ بݨائی ہے، نمونہ بݨائی ہے، بہترین بݨائی ہے۔ اتھاں ہک بات سمجھݨ والی ہے۔ شروع وچ اللہ تعالیٰ نے ہک قانون بݨائے کہ جیڑھی امت جیڑھے نبی دا کلمہ پڑھسی، او امت پابند ہے کہ اوں نبی دی زندگی دے مطابق زندگی گزارے۔ اے اصول ہے۔ جیویں او نبی دی تعلیم ہوسی، امت واسطے ضروری ہے کہ اپݨے اوں نبی دی تعلیم کوں فالو کرے جیڑھے نبی دا کلمہ پڑھے۔ جیویں کہ اللہ نے فرمائے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ اے آخری امت دے لوگو، تہاݙے واسطے نبی کریم علیہ السلام دی زندگی بہترین نمونہ ہے۔ چلو، اے بات سمجھ اچ آندی ہے۔ اساں انہاں دا کلمہ پڑھیے سے، انہاں دی تعلیمات ساݙے واسطے سنہری اصول ہن، انہاں دی تعلیمات ساݙے واسطے آخرت دی نجات دا ذریعہ ہن۔ نبی کریم جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی تعلیمات ساݙے واسطے سکھ دا، سکون دا سبب ہن۔ چلو، اے بات سمجھ آندی ہے۔ اساں انہاں دا کلمہ وی پڑھیا ہویا ہے اور ساݙے واسطے ضروری ہے کہ اساں جناب محمد کریم علیہ السلام دی زندگی کوں فالو کروں۔ ومن یطع الرسول فقد اطاع اللہ، جیڑھا جناب محمد کریم علیہ السلام دی اطاعت کرے، سمجھو اوں اللہ دی اطاعت کیتی۔ قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ اے لوگو، تساں نبی کریم علیہ السلام دی اتباع کرو، آکھݨ منو، پچھو چلو، اللہ تہاݙے نال محبت کریسی۔ اے ساریاں باتاں سمجھ اچ آندین۔ لیکن حضرت ابراہیم علیہ السلام دے بارے اے انوکھی بات ہے۔ الفاظ تقریباً سیم سیم ہن، ݙوہائیں قرآن پاک وچ آیتاں موجود ہن۔ پہلی آیت اے ہے، لقد کان لکم فی رسول اللہ اسوۃ حسنۃ۔ سیم الفاظ حضرت ابراہیم علیہ السلام دے بارے رب نے ذکر کیتا۔ قد کانت لکم اسوۃ حسنۃ فی ابراہیم۔ حضرت ابراہیم علیہ السلام دی چلو کوئی ہک بات ساݙے واسطے نمونہ ہووے ہا، سمجھ آندی ہے۔ انہاں دی پوری زندگی، انہاں دی پوری نبوت دی زندگی، انہاں دی سوچ، انہاں دا نظریہ، انہاں دا عقیدہ، انہاں دے اعمال، انہاں دا مزاج، رب آہدے تہاݙے واسطے نمونہ ہے۔ گویا کہ ساݙے واسطے اے آکھیا ویندا پئے کہ تساں جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی زندگی دے نال نال جناب ابراہیم علیہ السلام دی زندگی کوں وی فالو کرنا۔ اساں او امت ہیں جیکوں رب نے ݙو پیغمبریں، ݙو نبییں اور ݙو رسولیں دی زندگی جیڑھا نا رب نے نمونہ بݨائی ہے کہ تہاݙے واسطے جناب ابراہیم علیہ السلام دی زندگی وی نمونہ ہے۔ اوندی وجہ کیا ہے؟ پہلی وجہ اے ہے کہ جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم، جنہاں دا اساں کلمہ پڑھے سے، او خود وی ابراہیمی ہن، حضرت ابراہیم علیہ السلام دے عقیدے تے ہن اور حضرت ابراہیم علیہ السلام دی زندگی کوں فالو کریندے ہن۔ اے پہلی بات سمجھݨ والی۔ اور ݙوجھی بات ہے کہ جیڑھی بات، جیڑھا عمل، جیڑھا مزاج، جیڑھا عقیدہ حضرت سیدنا ابراہیم علیہ السلام وچ موجود ہے، سیم اوہا بات حضرت محمد کریم علیہ السلام وچ موجود ہے۔ مماثلت ہے، رلدی ملدی ہے زندگی۔ اور ویسے بھی نبی کریم علیہ السلام نے فرمایا نا، انا ثمرۃ دعوۃ ابی ابراہیم، میں اپݨے ابے ابراہیم علیہ السلام دے دعائیں دا نتیجہ بݨ کے آیا۔ اور جیڑھے ویلے نبی کریم علیہ السلام مکہ اچ آئن اور نبوت دا اعلان کیتے نے، اور فرمائے نے، میں ابراہیمی ہاں، تساں وی ابراہیمی عقیدہ فالو کرو۔ تے مکے اچ جیڑھے جیڑھے عقیدے ہن، انہیں پتہ کیا آکھیا؟ یہودی ہن، عیسائی ہن، مشرک ہن، انہیں سارے اعلان کر ݙتے، اے نویں ڳالھ ہے، اساں تے ابراہیمی ہیں۔ یہودیاں دا دعویٰ اے آ کہ اساں وی ابراہیمی ہیں، یعنی ساݙے وچ ہی جناب ابراہیم دا عقیدہ ہے۔ عیسائیں دا دعویٰ اے آ کہ اساں وی ابراہیمی ہیں۔ مشرکیں دا دعویٰ اے آ کہ اساں وی ابراہیمی ہیں۔ اللہ تعالیٰ نے قرآن مجید وچ ترئیے عقیدیاں دی تردید کیتی۔ اللہ نے فرمایا، تساں جو آہدے ہو بھئی یہودیو کہ اساں ابراہیمی ہیں، تے ابراہیم علیہ السلام یہودی تاں کائنا ہن، یعنی انہاں وچ یہودیاں دی کوئی سوچ ہی کائنا ہئی۔ تساں کیویں آہدے ہو کہ اساں ابراہیمی ہیں؟ ہیں وے عیسائیو، تساں جو آہدے ہو اساں ابراہیمی ہیں، جناب ابراہیم علیہ السلام وچ تہاݙے آلا کوئی ہک عقیدہ ہی کائنا۔ ہیں وے مکے دے مشرکو، تساں جو آہدے ہو کہ اساں ابراہیمی ہیں، اے ݙسو ہاں بھلا ابراہیم علیہ السلام مشرک ہن؟ اللہ نے تردید کیتی، ما کان ابراہیم یہودیا ولا نصرانیا۔ ابراہیم علیہ السلام نہ یہودی ہن، نہ عیسائی ہن، ولم یک من المشرکین، نہ ہی مشرکیں وچوں ہن، بلکہ ان ابراہیم کان امۃ قانتا للہ حنیفا۔ حضرت ابراہیم علیہ السلام یک طرفہ، یک طرفہ ہک امت دی مانند عقیدہ رکھدے ہن اور اللہ دے مطیع اور فرمانبردار ہن۔ ابراہیم علیہ السلام مشرک کائنا ہن۔ یعنی یہ اللہ نے یہ شروع اندر بات سمجھائی۔ ول اللہ نے اپݨے پیغمبر کوں حکم ݙتا، کیونکہ یہودیاں دا وی دعویٰ میں ابراہیمی ہاں، اساں ابراہیمی ہیں، عیسائیں دا وی دعویٰ کہ اساں ابراہیمی ہیں، مشرکیں دا وی دعویٰ کہ اساں ابراہیمی ہیں۔ اللہ نے ایں سورت وچ اپݨے پیغمبر کوں حکم ݙتا کہ اے میرے محبوب، تہاݙے واسطے ضروری ہے کہ تساں حضرت ابراہیم علیہ السلام دے دین دی پیروی کرو۔ ہݨ جیڑھے ویلے ساݙے پیغمبر کوں حکم ہے کہ تساں ابراہیم علیہ السلام دے دین دی پیروی کرو، ساݙے واسطے تاں اولیٰ حکم ہے، ساݙے واسطے تاں ضروری ہے کہ اساں ابراہیم علیہ السلام دی زندگی کوں اپݨے واسطے نمونہ سمجھوں۔ ہݨ جناب ابراہیم علیہ السلام دی جیڑھی ملت ہئی یا انہیں دا جیڑھا دین آ یا انہیں دی جیڑھی زندگی ہئی، او کتی باب تے مشتمل ہئی۔ کیڑھیاں کیڑھیاں خوبیاں ہن انہیں اچ جیڑھیاں ساݙے واسطے نمونہ رب نے بݨائے، انہیں دا میں ذکر کرنا چاہنا اللہ دی توفیق نال کہ ساکوں جو حکم ہے کہ تساں ابراہیم علیہ السلام دی سیرت اپناؤ، نمونہ ہے تہاݙے واسطے۔ اور حکم ہے کہ تساں ابراہیم علیہ السلام دی ملت اپناؤ، انہاں دا دین اپناؤ، انہاں دی دعوت اپناؤ۔ ہݨ صاف ظاہر ہے قرآن مجید کے پچھݨا پوسی بھئی انہاں دی ملت کیا ہئی، انہاں دا دین کیا ہا، انہاں دی سیرت کیا ہئی۔ اللہ آہدے تساں حضرت ابراہیم علیہ السلام دا دین، انہاں دی ملت اور انہاں دی سیرت کوں سمجھݨ کے پہلے، پہلے اے تے سمجھو کہ جناب ابراہیم ہن کون؟ واتخذ اللہ ابراہیم خلیلا۔ حضرت ابراہیم او ہن جنہاں کوں اللہ نے اپݨا قریبی گھاٹا دوست بݨایا ہا۔ انی جاعلک للناس اماما۔ ابراہیم علیہ السلام او ہن جنہاں کوں رب نے پورے لوکاں دا امام تے پیشوا بݨایا ہا۔ و ابراہیم الذی وفی۔ اللہ آہدے ابراہیم علیہ السلام او ہن جیڑھے وفادار ہن۔ میں اللہ کریم دے احکامات دی پیروی کرݨ دا حق ادا کیتے نے۔ انہاں اچ بڑی وفا ہے۔ ہیں واسطے تہاکوں آہدا پیاں کہ صرف انہاں دی قربانی تے عمل نہیں کرݨا، انہاں دے قربانیاں تے عمل کرݨے۔ انہاں دی ہک ادا تے عمل نہیں کرݨا، انہاں دی زندگی دے سارے اداویں تے عمل کرݨے۔ انہاں دی ہک سنت تے عمل نہیں کرݨا، بلکہ انہاں دی زندگی دے تمام خوبصورت طریقیں تے عمل کرݨے۔ اے اڄ دے خطبہ جمعہ دا خلاصہ ہے کہ صرف قربانی نہیں پکڑنی، عقیدہ وی ابراہیم علیہ السلام دے عقیدے آلی کار بݨاوݨے۔ جو انہاں دی دعوت ہئی، جو انہاں دی ملت ہئی، جو انہاں دا دین آ، جو انہاں دا مزاج آ، انہاں دا جو رب نال تعلق آ، انہاں دا جو پبلک نال تعلق آ، ساریاں چیزاں اپݨے اندر پیدا کرو، تاں تہاݙی شاید قربانی قبول ہوسی۔ ابراہیم علیہ السلام دی قربانی ایویں قبول نہیں ہوئی، اوندے پچھوں لمبی ہک سٹوری ہے۔ انہاں دی قربانی دی قبولیت دے پچھوں ہک لمبا سفر ہے، بڑا پراسس ہے۔ میں اگر او پراسس شروع کر ݙیواں، قرآن مجید وچ اللہ نے بے شمار مقامات تے ذکر کیتے۔ ایویں تاں نہیں بندہ سارا سال اپݨی مرضی کرے اور اٹھ دا جانور، ڳئوں دا یا کوئی گھن کے تے ذبح کر ݙیوے، آکھے میں سنت ابراہیمی تے عمل کر ڳیا۔ نہیں، نہیں، نہیں۔ انہاں قربانی دے پچھوں زندگی ابراہیم علیہ السلام والی، یا اللہ کیا زندگی ہئی۔ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمایا، ملت ابراہیم، دین ابراہیم، صرف قربانی نہ، ہک قربانی نہ، اے قربانی جیڑھی ہئی نا اسماعیل علیہ السلام کوں لٹاوݨ والی، اے تے رب نے قبول کیتی ہے پچھوں ڈھیر سارے قربانیاں دی وجہ توں۔ اتھاں قربانیاں ݙیوݨیاں پوسن، چھڑی قربانی دا کم نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام دی جیڑھی ملت ابراہیم دی پہلی خوبی ہئی نا، او اپݨے اچ پیدا کرو۔ یا اللہ، او کیڑھی خوبی ہئی؟ اللہ تعالیٰ نے قرآن مجید دے اندر فرمایا کہ حضرت ابراہیم علیہ السلام، حضرت ابراہیم علیہ السلام دی جیڑھی ملت ہئی، جیڑھا انہاں دا دین ہئی، جیڑھا انہاں دا مزاج ہئی، جیڑھا انہاں دا عقیدہ ہئی، جیڑھی انہاں دی سیرت ہئی، جیڑھی سیرت کوں رب نے تہاݙے واسطے نمونہ بݨائے، جیڑھی ملت دی تساں پیروی کرنی ہے، جنہاں دے دین کوں تساں فالو کرنے، اوندا پہلا باب کیڑھا ہئی، انہاں دا پہلا سبق کیڑھا ہئی، انہاں دے اندر پہلا دروازہ کیڑھا ہئی؟ ملت ابراہیم دی پہلی نشانی کیڑھی ہئی؟ حضرت ابراہیم دے دین دی پہلی خوبی کیڑھی ہئی؟ اللہ پاک فرمیندے، ان ابراہیم کان امۃ قانتا للہ حنیفا ولم یک من المشرکین۔ پہلی خوبی، حضرت ابراہیم علیہ السلام دی قربانی کوں فالو کرݨ والیو، انہاں دی قربانی تاں قبول ہوئی ہئی کہ انہاں دی عادت ہئی، انہاں دی صفت ہئی، انہاں دی خوبی ہئی، انہاں دا مزاج ہئی، انہاں دا عقیدہ ہئی۔ ولم یک من المشرکین۔ حضرت ابراہیم علیہ السلام مشرکیں وچوں کائنا ہن۔ ساری زندگی اپݨے رب نال شرک کائنا کیتا نے۔ حالانکہ جیڑھے گھر اچ پیدا ہوئے ہن، انہاں دے ابے دا ناں آزر ہا، انہاں دا ابا آپ اپݨے ہتھیں نال بت تراش کرے ہا، پتھریں دیاں مورتیاں بݨاوے ہا، ولا آپ وچیندا۔ اللہ فرمیندے، ایسے گھر اچ جو پیدا کیتے میں، ولا وی ولم یک من المشرکین۔ اللہ دے اسماعیل دا لیٹݨا میکوں ایویں پسند نہیں آیا۔ وجہ اے ہئی کہ حضرت ابراہیم مشرک کائنا ہن۔ اے پہلا سبق ہے۔ جے جیݙے مرضی جانور ذبح کراں، جے شرک نمی ذبح کیتا، تے سیرت ابراہیم دا اے جیڑھا قربانی والا پہلو ہے، اے اللہ کوں پسند نہیں آوݨا۔ شرک کوہݨا پوسی، شرک کوں ذبح کرݨا پوسی۔ اللہ نال کہیں کوں شریک نہیں کرݨا۔ ولم یک من المشرکین۔ اللہ دے والا ساں، ایہا خوبی ساکوں پسند آئی ہئی، تے اساں جناب محمد کریم علیہ السلام کوں وی حکم ݙتا۔ کیا؟ یا اللہ، کیڑھا حکم ݙتا ہوئے؟ اللہ تعالیٰ قرآن مجید اچ فرمیندے، اساں حضرت ابراہیم کوں حکم ݙتا، ثم اوحینا الیک ان اتبع ملۃ ابراہیم حنیفا وما کان من المشرکین۔ سیرت ابراہیم وچوں اے بات ساکوں بڑی پسند آئی ہئی کہ او شرک نہ کریندے ہن۔ تے جیڑھے ویلے جناب محمد کریم علیہ السلام دی واری آئی ہے، اساں وحی نازل فرمائی ہے۔ ثم اوحینا الیک، اے آمنہ دے لال، اے عبداللہ دے چن، تہاکوں اساں وحی پئے کریندے ہیں، اساں تہاکوں حکم پئے ݙیندے ہیں۔ امر دا صیغہ اللہ نے استعمال کر کے فرمائے، اے میرے محبوب، أن اتبع ملة إبراهيم، تساں وی جناب ابراہیم دی ملت دی پیروی کرو، اونویں ٹرو جیویں جناب ابراہیم ٹردے ہن۔ عقیدہ اوہو بݨاؤ جیڑھا جناب ابراہیم دا، سوچ اوہا بݨاؤ جیڑھی جناب ابراہیم دی ہئی، نظریہ اوہو بݨاؤ جیڑھا جناب ابراہیم دا، مزاج اونویں بݨاؤ جیویں جناب ابراہیم دا، ساݙے نال وفاواں دا انداز اونویں بݨاؤ جیویں جناب ابراہیم دا، ساݙے نال تعلق اونویں بݨاؤ جیویں جناب ابراہیم دا۔ اللہ پاک فرمیندے، اساں تہاݙے محبوب کوں وی حکم ݙتا، اے سوہݨیا، تساں وی جناب ابراہیم دی ملت دی پیروی کرو۔ اللہ دے ول تہاݙے کلمہ پڑھݨ والیاں کوں، آخری امت کوں وی اساں ایہو اعلان کریندے ہیں۔ یا اللہ، کیڑھا اعلان ہے؟ اللہ آہدے، قل صدق الله، اے میرے محبوب، اے میرے پیغمبر، آکھ ݙیو کہ اللہ پاک نے سچ فرمائے۔ فاتبعوا ملة إبراهيم حنيفا۔ تساں سارے کوں میں اللہ the order ہے، جیڑھے جیڑھے جناب محمد کریم علیہ السلام دا کلمہ پڑھدے ہو، تہاݙے واسطے ضروری ہے کہ تساں وی جناب ابراہیم دی پیروی کرو۔ قربانی گھن گھدی تے باقی سارے کم اپݨی مرضی دے، قربانی قبول نہیں ہووݨی۔ اصل سیرت ابراہیم اپناوݨی ہے۔ صحابہ نے پچھا، اللہ دے نبی، قربانی اساں جو کریندے ہیں کیوں؟ فرمایا، هذه سنة أبيكم إبراهيم، اے تہاݙے بابے ابراہیم علیہ السلام دی سنت۔ ہݨ حضرت ابراہیم علیہ السلام دی سنت کیوں اللہ نے قبول کیتی ہے؟ پچھوں ہک چنڳا بھلا راز ہے، او راز اپناؤ۔ میں مشرک وی ہوواں، شرک وی کراں، میں چیتر مہینے اپݨے ٻالیں ٻچیں سمیت، فیملی، ٹٻر، غیر اللہ دی جگہ تے، غیر دے آستانے تے، اللہ دی بݨائی ہوئی مخلوق دی جا تے گھن ونڄاں اور اپݨیاں حاجتاں پوریاں کراواں، جتی مرضی جانور ذبح کراں، میݙے اچ سیرت ابراہیم اڄاں تک کائنی آئی، میݙے اچ ملت ابراہیم اڄاں کائنی آئی۔ دین ابراہیم، ملت ابراہیم، عقیدہ ابراہیم علیہ السلام، قربانی ابراہیم علیہ السلام، پیغام ابراہیم علیہ السلام کیا ہے؟ کہ حضرت ابراہیم علیہ السلام مشرک کائنا، توحید بڑی ہئی۔ تاریخ اچ آندے ابا انہاں دا پتھر تراش کر کے بت بݨاوے ہا، ول ݙیندا ہا ابراہیم علیہ السلام کوں بھئی بازار ونڄ کے ویچ آؤ، ویچ آؤ۔ نبوت توں پہلے دی بات ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اوکوں ایویں اوندے اتھائیں ڳل اچ رسا چا گھتے نا، تے اوکوں گھیل کے نیندے ہن بازار دے ڳلیاں اچ۔ تے ہوکا مارے نا، ہکل مارے نا، بھئی میں ابراہیم کے خدا جیڑھا گھندے گھنو، خدا اینجھا ای وے جیڑھا میݙے کنے وی اپݨی جان نہیں چھڑوا سڳدا۔ گھندے ہوئے مارکا، یعنی ابا ہی راضی تے اللہ ہی راضی، توحید وی پوری۔ اوئے گھندے ہوئے اینجھا خدا جیڑھا میݙے کے اپݨی چیل نہیں چھڑوا سڳدا۔ سارے خدا ویچ آویں نا، ابراہیم علیہ السلام جیویں نیندا، اونویں آنیندا۔ ابا ناراض تھی ونڄے ہا، کاوڑ کرے ہا۔ بالآخر اللہ آہدے، اوئے ماڈل ٹاؤن اچ آوݨ والے ہو، اوئے ڈیرہ غازی خان والے ہو، اوئے پاکستانی ہو، اوئے نبی دا کلمہ پڑھݨ والے ہو، قربانی کرݨ کے پہلے ذرا اے میکوں ݙسو ہاں، تہاݙے اچ اینجھی توحید ہے جیڑھی جناب ابراہیم اچ ہئی، جو اوں اپݨے ابے کوں ہی آکھ ݙتا ہا، لا تعبد الشیطان، ابا شرک نہ کر، اینجھیں دی پوجا کیوں کریندیں؟ ما لا یبصر ولا یسمع، جیڑھے نہ سݨدن نہ ݙیہدن۔ تساں تے کمپرومائز کر ویندے ہو تے قربانیاں تہاݙیاں کیویں قبول کراں؟ اکھیں چرا ٻاہندے ہو، بھئی کیا کروں، سوتر جو تھیا سئیں مول صاحب۔ ہیں؟ سر تلے ہوندے، ڳیا ٻیٹھا ہوندے گودا تے، منہ لکائی ٻیٹھا ہوندے، کتھائیں میکوں کوئی موحد نہ ݙیکھ گھنے۔ اوئے ٹھاکا تھیوی، اتھاں کیا کرݨا ای؟ آہدے مزات تھیندن، ملیر تھیندن، پھپھیر ہن میݙے، آوݨ ونڄݨا تاں پندے۔ تہاکے زیادہ حضرت ابراہیم دے رشتہ دار ہن۔ اللہ آہدے ایجھی توحید پہلے پیدا کر، پچھے جانور تلاش کریں۔ لوڑ ہی کائنی تیݙے جانور دی۔ ڳاہ جتا کھڑا ہووے، جتھاں آویں سر سٹی آویں۔ نہ کوئی حق ڳالھ کرݨ دی تیکوں جرات ہے۔ وے کم از کم توں اپݨے خالق دی توحید تے تے ڄم، توحید تے وی نہیں ٹک سڳدا۔ تیݙیاں رتوں تے تیݙیاں قربانیاں کیویں قبول کروں؟ سیرت ابراہیم دا پیغام ہے، قربانی اوندی قبول ہے جیندے اندر رب دی توحید موجود ہے۔ مشرک بندے دی کوئی قربانی نہیں۔ شرک والے بندے دا، ہیں واسطے تے آکھیا ڳئے، حضرت ابراہیم علیہ السلام نعرہ مریندے ہن، توحید ݙیکھیں، آہدے کیا ہن؟ قل إن صلاتي ونسكي ومحياي ومماتي لله رب العالمين۔ اللہ پاک فرمیندے، اعلان کریندے کھڑے ہن کہ میݙی نماز، میݙی قربانی، میݙی زندگی، میݙا مرݨا، میݙا جیوݨا، سارا کجھ اللہ کریم دی ذات واسطے۔ اللہ فرمیندے، اے جیݙی وݙی توحید ہئی، اے جیݙی وݙی توحید ہئی، شرک کائنا کریندے ہن۔ ہک ݙیہاڑ میݙے سامݨے ٻہہ کے دعا کیتی نے۔ اللہ قرآن وچ حضرت ابراہیم علیہ السلام دی دعا ذکر کریندے۔ اللہ آہدے، جی پیاری دعا ہئی جیڑھی تساں وی سکھو۔ یا اللہ، کیڑھی دعا ہئی؟ اللہ آہدے، ہر شے ݙتی ہم، ہر شے عطا کیتی ہم، خلیل بݨایا ہم، وفادار بݨایا ہم، تے قربانیاں قبول کیتیاں ہم، ساری کائنات دا امام بݨایا ہم، لیکن ول وی میݙے کے دعا ٻیٹھے کریندے ہن، جھولی پھیلائی ٻیٹھے ہن تے دعا ٻیٹھے کریندے ہن۔ واجنبني وبني أن نعبد الأصنام۔ اللہ، میں ابراہیم دی ایہا دعا ہے، ہر شے ݙیوݨ تے تیار ہاں، آکھیں تے پتر ذبح کرݨ تے تیار ہاں، آکھیں تے اپݨی بیوی کوں بر اچ چھوڑݨ تے تیار ہاں، آکھیں تے اپݨے آپ کوں بھا دے چیخے اچ پاوݨ تے تیار ہاں، لیکن میں ابراہیم دی دعا ہئی، واجنبني وبني أن نعبد الأصنام۔ اللہ، میں ابراہیم دی دعا ہے، میکوں وی تے میݙے ٻالیں کوں غیر دی پوجا کے بچا چھوڑیں۔ تیݙا وݙا انعام ہوسی، مشرک نہ بݨاویں۔ اے نہ ہووے مت مریج ونڄے، اساں تیݙا در چھوڑ کے غیر دے در تے ودے ہووں۔ کہیں ویلے آکھوں ساݙا غوث اعظم پیر عبدالقادر جیلانی رحمہ اللہ، کہیں ویلے آکھوں ساݙا داتا علی ہجویری لاہور والا، کہیں ویلے آکھوں ساݙا مشکل کشا علی پاک رضی اللہ عنہ، کہیں ویلے آکھوں اولاداں ݙیوݨ والا سیوݨ شریف والی سرکار ہے، کہیں ویلے آکھوں ساݙے سارے ݙکھ تے اندھارے سخی سرور دور کریندے۔ اللہ آہدے، اوئے جانور کیوں ودے ڳولیندے ہو؟ ݙنگر کیوں ودے ڳولیندے ہو؟ بݨو ابراہیمی، ول میں اللہ تہاݙے قربانیاں کوں قبول کریساں۔ ابراہیمی بݨو۔ اوں تے اپݨے ابے نال ہی کمپرومائز نہیں کیتی۔ ظالمو، تساں میݙی توحید تے اپݨے رشتہ داریں دے دسترخوان تے ٻہہ کے میݙی توحید دا سودا کریندے ہو، میں ول اللہ تہاݙی قربانی قبول کراں؟ اپݨے دسترخوان تے ٻہہ کے چاہ دی پیالی دی وجہ توں، روٹی دے ہک ٹکڑے دی وجہ توں میں اللہ دی توحید کوں ویچ ٻاہندے ہو، میں اللہ تہاݙے جانور قبول کراں؟ اللہ آہدے، اپݨے ابے دے سامݨے کھڑے تھیا، ابراہیم دا کھڑنا وی میکوں پسند آ ڳیا۔ قرآن گواہی ݙیندے، ابراہیم نبی دا کھڑنا ہی۔ سورہ مریم کھول۔ اللہ آہدے، واذکر فی الکتاب ابراہیم انہ کان صدیقا نبیا اذ قال لابیہ یا ابت۔ ادب نہیں سی چھوڑیا، لیکن توحید وی سݨائی اس۔ ادب ضرور کیتس۔ ابا، کیوں کریندیں انہیں دے؟ اچھا، ایمان نال ݙسو، ساݙا ابا مشرک ہے، کریں ٻیٹھے ہیں اوندے کٹھے بھئی توحید سمجھاؤں۔ جناب ابراہیم دی ایں سنت تے عمل کیتے سے؟ بلکہ اساں تے 10 محرم کوں ابے دا آکھݨ من کے قبرستان چھڑی وی چاتی ودے ہوندے ہیں تے دال ہی سٹیندے ودے ہوندے ہیں۔ ہوندے موحد ہیں۔ کیا کروں سئیں، ابا ہے، ناراض تھی پوندے، تہاکوں پتہ ودا ابا قبلہ ہوندے۔ او حضرت ابراہیم علیہ السلام کوں سمجھ کائنا آئی؟ جیڑھی بدعت آئی ہے، جیویں ابے آکھے ایں کر چھوڑی ہے۔ اللہ آہدے، پہلے توحیدی، پہلے موحد بݨو، پہلے ابراہیمی بݨو، پچھے میں تہاݙی ابراہیم والی سنت قبول کریساں۔ نہ تے ایہو چار پنج ہفتیاں دا گوشت ہے جیڑھا بݨا جوڑ کر کے فریج ولا رکھدے ہو، باقی قربانی شربانی کوئی نہیں۔ اڳے پچھے ہفتے دے ہفتے گھندے ہو، ایہو کجھ تھیسی جو ہݨ 10، 15 ݙینہہ دا کٹھا چا گھدے وے بس۔ تساں ڄاݨو تے تہاݙا گوشت ڄاݨے، ساکوں ابراہیمی بندہ چاہیدا ہے، قربانی نہیں چاہیدی۔ ابو جہل نے 100 اٹھ ذبح کیتے ہن، رت ہتھیں تے چا چا کے بیت اللہ دے دیواریں تے لاویا تے آکھیا، ایویں اتے ݙیکھیا، اللہ اے ہئی گوشت تے اے ہئی رت۔ اللہ نے فرمایا، میرا محبوب، ایکوں سمجھاؤ، لن ینال اللہ لحومہا ولا دماؤہا ولکن ینالہ التقوی منکم۔ ایں ظالم کوں آکھو، میکوں تیݙے گوشت تے رت دی لوڑ نہیں، میں چاہنداں سارے ابراہیمی بݨو۔ ابراہیمی بݨو۔ جانور تکڑا گھدے سی، ذبح پیا تھیندے، دعا پئی تھیندی ہے، انا ذبح نہیں سی کیتی۔ جانور تکڑا ہے، ذبح پیا تھیندے، مولوی صاحب آئے کھڑن، دعا پئی تھیندی ہے، شرک ذبح نہیں تھیا، کوئی ضرورت نہیں۔ ورنہ اللہ کوں کیا ضرورت ہے بھئی؟ قربانی دے پچھوں جیڑھا فلسفہ ہے نا، او اے ہے کہ ابراہیمی بݨو۔ اپݨے ابے جی کوں آہدے پئے ہن، ابا جی پوجا نہیں کرݨی چاہیدی۔ ابا اے نہیں سݨدے ابا، او بابا جی اے نہیں سݨدے، اے ݙیہدے وی نہیں، اے تیکوں فائدہ ہی نہیں ݙے سڳدے۔ سمجھیندا ہے، سمجھیندا ہے، سمجھیندا ہے۔ نال پیو آکھیا، اوئے میں تیݙا پیو ہاں، توں کل دا ٻال ہیں۔ اڄ اے مصیبت ہی کھا ڳئی ہے، کل دا ٻال ہے سئیں، اساں ایکوں پالیا سے سئیں، اے مصیبت ہی کھا ڳئی ہے۔ بس چھوٹا ہووݨ ہی عذاب ہے تے وݙا ہووݨ ہی عذاب ہے۔ تہاݙے علاقے اچ ایݙے اوݙے تے بڑا احترام ہے۔ اتھاں جیڑھا چھوٹا ہے، اوہی قہر وات ہے۔ آکھے جی کل دا ٻال ہے، ہتھیں دا ڄا ہے ساݙا، اڄ وت ݙیکھ۔ اے ڳالھ ابراہیم علیہ السلام دے ابے کیتی ہئی۔ آکھے، اوئے توں میݙا ٻال تھی کے میکوں سمجھاویں؟ حضرت ابراہیم علیہ السلام آہدن، میکوں اللہ پاک نے نبوت ݙتی ہے بابا جان، میکوں اللہ نے علم ݙتے، فاتبعنی، حکم اے ہے کہ توں ابا ضرور ہیں، پر دین دے معاملے اچ میݙی پیروی کریسیں، میݙی پیروی کریسیں تے اہدک صراطا سویا۔ میں تیکوں سدھا راہ لیساں۔ جلے آکھیس تاں میں لیساں، توں بھٹکیا ہوئیں۔ ابا کاوڑیج ڳئے، ابا کاوڑیج ڳئے۔ اساں ایں کاوڑ دی وجہ توں ڳالھ سدھی نہیں سے کریندے نا، بھئی ابا کاوڑیج ویسی، اتھاں ابا کاوڑیج ڳئے۔ اوئے ابراہیم، لئن لم تنتہ لأرجمنک واہجرنی ملیا۔ اے ابراہیم، اگر توں باز نہ آیو ساݙے خداویں کوں جھوٹا آکھݨ اچ یا اپݨے سچے خدا دی دعوت ݙیوݨ اچ، اگر تیں بس نہ کیتی، اگر تیں چپ نہ کیتی، اگر توں باز نہ آیو، لأرجمنک، پتھر مار مار کے تیݙی جند کڈھ گھنساں، تے واہجرنی ملیا، یا ول تیکوں میں وطنوں بے وطن کر ݙیساں۔ میݙے گھر نہ پیا آویں، میݙے علاقے اچ نہ پیا آویں، تیکوں جائیداد دا ہک ٹکے دا حصہ وی کائنا ݙیساں۔ اللہ پاک ول کیا بݨیا؟ اللہ دے ابراہیم دا ایہو انداز تے میں رب کوں بڑا پیارا لڳے۔ ایہو انداز تساں چا بݨاؤ، میں اللہ تہاݙی قربانی قبول کر ݙیساں۔ ابا پتھر مارݨ دیاں دھمکیاں کھڑا ݙیندا، ابا رجم کرݨ دیاں تڑیاں کھڑا ݙیندا، ابا مارݨ دیاں تے گھروں کڈھݨ دیاں دھمکیاں کھڑا ݙیندا۔ اللہ ول کیا بݨیا؟ اللہ دے ابراہیم نے کمپرومائز نہیں کیتا، سر نہیں سی جھکایا، معافی نہیں سی منگی، ٹکر تے وطن نہیں سی بچایا، اپݨی جان نہیں سی بچائی، دیر نہیں سی لائی۔ ساݙا وفادار آ، ساݙی توحید دے اتے پیروکار آ، اپݨے ابے کوں آہدے، قال سلام علیک۔ ابا، میکوں پتھر جݙاں ودا مریسیں، میکوں گھروں جݙاں ودا کڈھسیں، میں پہلے ویندا پیاں۔ توں ڄاݨ تے تیݙا گھر ڄاݨے، تیں جئیں لکھ ابے قربان ہن، اللہ دی توحید قربان نہیں ہو سڳدی۔ تیݙے گھر جئیں ہزاراں گھر قربان ہن، پر اللہ دا تعلق قربان نہیں ہو سڳدا۔ اللہ دے اوئے جانور بعد اچ ذبح کرائے، پہلے ابراہیمی بݨ کے ݙکھاؤ۔ جیڑھے ویلے ابراہیمی بݨ ویسو، میں اللہ تہاݙے چرچے بلند کر ݙیساں۔ جیڑھے ویلے ابراہیمی بݨ ویسو، میں اللہ تہاݙے ذکر بلند کر ݙیساں۔ جیڑھے ویلے ابراہیمی بݨ ویسو، میں اللہ تہاکوں لوکیں دا رہنما بݨا ݙیساں۔ قال سلام ابا جی توں ڄاݨ تے تیݙا وطن ڄاݨے، جیڑھی شے آکھیں میں ݙیوݨ تے تیار ہاں، پر مشرک پیو دے گھر رہݨ واسطے تیار نہیں۔ اللہ آہدے اے ہے ابراہیم دی توحید، اے ہا ساݙے نال جناب ابراہیم دا تعلق، اے ہئی ساݙے نال انہاں دی وفا۔ اگر ایہو جئی وفا پیدا چا کر، اگر ایہو جیہاں عقیدہ چا بݨا، میں اللہ تیݙی قربانی قبول فرما لیساں۔ مشرک ہیں توں۔ تساں تے جیڑھے نال کٹھے جیندے پڑھدے رہ ڳئے ہو، جیڑھا تہاݙے کلاس فیلو ہے، اوکوں آکھݨ دی تہاݙے چ جرات کائے نہیں، تے پیسے ضائع کر کے ضروری بکرے ڳولݨن؟ جیڑھا تہاݙا گاہک ہووے نا، پکا کسٹمر، پکا چٹا، او رتا کھمور مشرک ہووے، اوکوں آکھݨ دی تہاݙی جرات، زبان لڑکھڑا ویندی ہے، تے ودے ہو جانور ذبح کریندے۔ توحید اچ کمپرومائز کرݨ والے بندے دی کوئی قربانی نہیں۔ قربانی دا فلسفہ جانور ذبح کرݨ نہیں، قربانی دا فلسفہ اپݨی انا ذبح کرݨ ہے، شرک ذبح کرݨ ہے، رسم و رواج ذبح کرݨ ہے۔ جیڑھا بندہ کر ونڄے، اوندی قربانی قبول ہے۔ اللہ آہدے اوندی پہلی خوبی ہے۔ قوم آلیاں آکھیا، او ابراہیم، ساݙی من یار، اے تارے ساݙے رب ہن، چلو بتیں کوں چھوڑ۔ آکھیا جی ٹھیک ہے، تاریاں کوں منیندے پئے، ٹھیک ہے بھئی۔ ساری رات انہیں دے کٹھے ٻیٹھا رہ ڳئے، چلو بھئی تارے رب ہن۔ چلو بھئی، میں قرآن والے پاسے نہیں ویندا، وقت تھوڑا ہے۔ جیڑھے ویلے رات ختم تھئی، تارے وی ختم تھئے کہ نہ تھئے؟ او تارے ݙینہہ دا لبھدن؟ ولا آ ڳئی ہے اڳلی رات، انہاں آکھیا چلو یار، ایں کریندے ہیں، تاریاں کوں چھوڑ، چندر کوں رب منے۔ انہاں آکھیا میں تہاݙے نال ہاں کچاوے دے، ٹھیک ہے، چندر کوں رب۔ ساری رات چندر رب ہے بھائی، رب ہے۔ فجر تھئی تے چندر ای گم۔ حضرت ابراہیم علیہ السلام آہدن، عقل دے اندھو، جیڑھا آپ گم تھی ونڄے، او ساݙی مشکل مٹی ٹلیسی؟ تارے تہاݙے آکھݨ تے رب سمجھے وی، لیکن کتھاں ہن؟ چندر تہاݙے آکھݨ تے رب سمجھے وی، کتھاں ہن؟ انہاں آکھیا یار کوڑیج نہ، اصل ساݙا وݙا رب ٻیا ہے۔ آکھیس کیڑھا؟ آکھیا سورج ساݙا رب ہے، ہݨے نکل آندے، با ایہو وݙا رب ہے، ایہو وݙا، با ایندے بعد کشے کائنی وی۔ چلو بھئی ٹھیک ہے۔ حضرت ابراہیم علیہ السلام سارا ݙینہہ قوم دے کٹھے ٻیٹھے رہ ڳئن، چلو بھئی ایہو رب ہے۔ قوم ہی آہدی رہ ڳئی تے ابراہیم ہی۔ جوں ہی مغرب تھئی، وت سورج وی، ٻولیندے نہیں وے، سورج وی اڄاں لہندا ودا تے ایویں گم تھیندا ودا تے ابراہیم علیہ السلام اٹھی کھڑن، آکھیا اوئے عقل دے اندھو، جھلو ایکوں، اے کیݙے پیا ویندے؟ رب تے او ہوندے جیڑھا ہر ویلے ہووے تے مدد کرے، اے تے آپ گم تھیا ویندے، ساریاں دے سر تلے ہن۔ اللہ آہدے ݙیکھو وے، پہلے قوم دے نال ہی چلے، ابراہیمی بݨو، جیویں جناب ابراہیم قوم نال کمپرومائز کیتی ہے، تساں ایویں کرو۔ اگر تہاݙا سکا بھرا مشرک ہے، اوکوں آکھو ٹھیک ہے یار، توں میکوں مطمئن کر، میں تیکوں، توں سچا تے میں تیݙے عقیدے تے، میں سچا تے توں میرے، جھیڑا کیاں ہے یار؟ چلو توں دلائل گھن آ۔ ایں کوئی نہیں وی آہدا۔ ولا تحقیق ݙیکھ، چلو بھئی تارے ٹھیک ہن، چلو بھئی چندر ٹھیک ہن، چلو بھئی سورج ٹھیک ہے۔ جیلے ݙٹھے سی کجھ نہیں بݨیا، ساریاں کوں آہدے یا قوم، اے میری قوم دے لوگو، اعلان سݨ گھنو، میں کلھا ضرور ہاں، میݙا اڄ دے بعد نہ تہاݙے نال واسطہ ہے، نہ تہاݙے بݨائے ہوئے جھوٹے خداویں نال واسطہ ہے۔ میکوں انج کر چھوڑو، کڈھ چھوڑو، برداشت ہے، پر اللہ دی توحید پامال کرݨ برداشت نہیں۔ ابراہیمی بݨو، اے ہے عقیدہ اصل۔ اچھا، ایمان نال ݙسا، اساں ہݨ جیڑھا مرکز بھریا ہویا ہے، اساں وی تے کہیں دی دعوت اور محنت تے ساکوں توحید سمجھ آئی ہے نا؟ کیا خیال ہے؟ یا ڄائے ہوئے ہاسے تے ایویں ہاسے؟ تے تساں اپݨی توحید سمجھݨ دے بعد ہر بندہ ذرا گریبان اچ جھاتی پاوے، کتی بندیاں کوں توحید سمجھائی ودے ہو؟ جے اساں توحید سمجھاؤں تاں ٹکر بند تھیندے۔ اساں کہیں کوں توحید سمجھاؤں تاں برادری رسدی ہے۔ ابراہیم نبی دی برادری کے تیری برادری ڈھیر سیاݨی ہے؟ آہدے سئیں ابا رسدے۔ ابے، ابراہیم دے ابے کے وݙا ابا آ ڳئے ساݙا؟ کتی بندے توحید تے لائن وے؟ تساں 20 سال دے ہو، بس ایہو کرایہ کمائی رکھݨے، ٹکر بݨائی رکھݨے، مزدوری کیتی رکھݨی ہے، نہ کہیں کوں کجھ آکھݨے، نہ کہیں کوں، اے تہاݙے واسطے ضروری ہے، اے فرض ہے تہاݙے تے۔ لوکیں کوں توحید سمجھاؤ، ٹارگٹ رکھو۔ میرا جیڑھا فلانا سنگتی ہے نا، ایندے نال میں یاری لیساں، ایندے تے خرچ کریساں، ایکوں تحفے ݙیساں، ایکوں قرآن دیاں آیتاں سکھیساں، ایکوں توحید سمجھیساں۔ میں چاہنا جیویں میں جنت اچ ہوواں، یار میرا یار وی جنت اچ ہووے۔ اے ہے اصل ابراہیمی بݨنا، اے ہے اصل تڑپ۔ اللہ تعالیٰ فرمیندے، حضرت ابراہیم علیہ السلام مشرک کائنا ہن۔ کیا کائنا ہن؟ ٻولو۔ او جیڑھے ویلے میلے والی ڳالھ مشہور ہئی نا، انہاں آکھیا سارے کٹھے ڄلنا ذرا۔ آکھیس میں ذرا طبیعت خراب ہے میݙی، انی سقیم۔ حالانکہ ظاہری بیماری کائنا ہئی، او عقیدے والی بیماری توں مراد ہے، بھئی میݙی ذرا طبیعت صحیح کائنی، یعنی میݙا مزاج صحیح کائنی۔ لڳے ڳئے سارے۔ اللہ قرآن چ آہدے، ابراہیمی بݨو۔ ابراہیمی بݨو نا، جیویں ابراہیم بݨے۔ یا اللہ کیویں بݨے؟ ساری قوم ڳئی ودی ہئی، جیڑھے انہیں دے بت ہن، جنہیں دی پوجا کریندے ہن، جیڑھے مشکل کشا ہوندے ہن۔ حضرت ابراہیم علیہ السلام کے برداشت نہیں ہوئی، کہاڑا چا گھدے نے تے ساریاں کوں ایویں ݙنگݨ شروع کر ݙتے نے۔ کہیں دا سر کٹیندے ہن، کہیں دا ہتھ کٹے۔ ابراہیمی بݨو، ابراہیمی بݨو نا۔ ایں کوئی کریندے بھلا؟ آہدے مولوی صاحب توں ہی پاسے کٹویں نہیں کیا؟ ہیں؟ ابراہیم علیہ السلام بھا دے چیخے اچ لڳا ڳئے تے اساں کٹیجݨ کے ودے ݙردے ہیں تے آہدے ہیں قربانی قبول تھیوے، کݙاہیں نہیں تھی سڳدا۔ ابراہیمی بݨو۔ سارے کوں ایویں چھل مچھ کر کے نا، طبیعت انہاں دی آ ستھری کر کے، جیڑھا وݙا ہا نا تمن، اوندے مونڈھے دے اتے کہاڑا چا ٹنگیس تے گھر لڳا ڳئے۔ مارکا ول شکرانہ ادا کرݨ دی خاطر میلے توں ولین تے پہلے ویلے خداوند دا شکریہ ادا کرو۔ جیڑھے ویلے اتھاں آئے، حشر نشر تھیا پیا۔ خدا دے حشر نشر۔ انہاں آکھیا، کیا ہے؟ اے کیں کیتے؟ کون آ پچھوں؟ ساریاں آکھیا، قالوا سمعنا فتیٰ، ہک ایہو جیہا نوجوان ہے، یقال لہ ابراہیم، جیندا ناں ابراہیم ہے، اوہو اکثر انہیں دی برائی بیان کریندا رہ ویندے، ہوندا کم ہوسی۔ سارا کٹھ کٹھا تھی ڳئے، ابراہیم کوں آکھے نے، تیں کیتے سارا کم؟ حضرت ابراہیم آکھݨ لڳن، تساں اوں کنے پچھو جیندے کے اوزار ثابت ہے، جیندے کے ہتھیار ثابت ہے، جیندے مونڈھے تے کہاڑا لاتھا ہویا ہے۔ سارے آکھݨ لڳن، وے ابراہیم، ساݙے نال مذاق نہ بݨا۔ اے سݨدے کائنی ہوندے، اساں انہیں کے کیویں پچھوں؟ اے الیندے کائنی ہوندے، اساں انہیں کے کیویں پچھوں؟ حضرت ابراہیم مسکرا پئے، آکھݨ لڳن، تہاݙی مت ماری ڳئی ہے، انہیں کوں خدا کیوں بݨیندے ہو؟ جیڑھے خدا تہاݙی ارداس وی نہیں سݨ سڳدے، انہیں کوں خدا کیوں بݨیندے ہو؟ جیڑھے تہاکوں ݙیکھ نہیں سڳدے، انہیں کوں خدا کیوں بݨیندے ہو؟ جیڑھے اپݨے آپ کوں بچا وی نہیں سڳدے۔ خدا میݙا او ہے، اللہ پروردگار ہے۔ اللہ بیمار کرݨ تے آوے، کوئی مریض نہیں کر، کوئی شفا نہیں ݙے سڳدا۔ اللہ شفا ݙیوݨ تے آوے، کوئی بیمار نہیں کر سڳدا۔ اللہ روزی ݙیوݨ تے آوے، کوئی بھکھا نہیں کر سڳدا۔ اللہ بھکھا کرݨ تے آوے، کوئی روزی نہیں ݙے سڳدا۔ میݙا اللہ او ہے جیڑھا زندگی دا مالک ہے۔ میݙا اللہ او ہے جیڑھا موت دا مالک ہے۔ میݙا اللہ او ہے جیڑھا سورج طلوع کرݨ وی ڄاݨدا ہے، سورج غروب کرݨ وی ڄاݨدا ہے۔ میݙا اللہ او ہے جیڑھا ساری کائنات دا مالک ہے۔ حضرت ابراہیم نے عقیدہ سمجھایا۔ اللہ دے روئے زمین تے ابراہیم نے ساݙی توحید دا حق ادا کیتے، اساں ابراہیم دی قربانی قبول کرݨ دا حق ادا کر ݙتے سے۔ ابراہیمی بݨو۔ اے پیغام ہے۔ ذوالحج شروع تھیندا پئے، ابراہیمی بݨو، بس ایہو پیغام ہے۔ حضرت ابراہیم علیہ السلام اچ توحید ہے۔ انشاءاللہ، انشاءاللہ ساݙا عقیدہ ہے اہل الحدیث دا۔ کوئی بھل اچ نہ راہوے، ساݙا عقیدہ ہے کہ سارے اختیارات دا مالک اللہ، اللہ ہے۔ اللہ دے علاوہ کہیں کے اختیار نہیں۔ روزی ݙیوݨ والا ہی اللہ ہے، اولاد ݙیوݨ والا ہی اللہ ہے، صحت ݙیوݨ والا ہی اللہ ہے۔ نہ ساݙا اللہ دے علاوہ کہیں آستانے تے بھروسہ ہے، نہ اللہ دے علاوہ کہیں تحریر تے بھروسہ ہے، نہ اللہ دے علاوہ کہیں اچی جھکی ٹٻی تے بھروسہ ہے۔ ساکوں اگر بھروسہ ہے تے رب تے ہے۔ ابراہیمی بݨو۔ حضرت ابراہیم جیڑھے ویلے بھا دے چیخے اچ پئے ویندے ہن، ساریاں رل کے سݙے، ساریاں سٹے۔ اللہ ساکوں ایہا ڳالھ ݙسا چا، اتھاں کیا تھیا؟ اللہ دے کیا تھیوݨا ہا؟ جیلے ڳئے نا بھا دے چیخے اچ ونڄݨ پئے، توحید بڑی آسی۔ آکھݨ سوکھا ہے جانی، اللہ دی قسم ہے، ذری ٹینشن آ ونڄے تے شلوار بھر کھڑدے ہیں۔ ذری ٹینشن آ ونڄے، متھے تے پسینہ نہیں رکدا۔ ایویں ہوندن توکل، ایویں ہوندن بھروسے۔ 5-7 سال تھی ڳئے شادی کوں، ٻال نہ ڄاوے، سڄے کھٻے ݙیکھݨ پئے ویندے ہیں۔ اللہ آہدے بھا دا چیخا، ملک شام تے مصر تک بھا دے لمبے ہن۔ ابراہیم جلے پنگوڑے چ ٻہہ کے بھا اچ ونڄݨ لڳے، اللہ آہدے ساݙیاں نظراں ابراہیم تے ہن۔ اساں ݙٹھے ابراہیم اتھاں وی مسکرا کے آکھݨ لڳے، ساݙو رخ کیتے سے آکھے سی، اللہ حسبنا اللہ، میݙے نال توں جو ہیں تاں میکوں کافی ہے، اگر چاہویں تے ایں بھا کوں گلزار بݨا ݙیاں۔ اللہ آہدے ول اساں بݨائی، بݨا کے ݙکھائی، کائنات والیاں کوں ݙسایا، قرآن گواہی ݙیندے، جیڑھا ابراہیمی بݨے اساں اوندی بھا گلزار بݨا ݙیندے۔ او بندہ جیندی ڈیوٹی آئی نا، او ڳئے نمرود کوں آکھے سی، میں ڳالھ کراں، میکوں سمجھسیں تے پاڳل۔ اوں آکھے، کیا ہئی؟ ہنجے ابراہیم تاں بالکل ٻیٹھے ایویں، کجھ ہی نہیں تھیا۔ اوں آکھے، پاڳل تاں نہیں؟ ہنجے میں تیکوں پہلے آکھیا، توں میکوں پاڳل آکھسیں۔ سارے عین ݙٹھے نے حضرت ابراہیم علیہ السلام ایویں پنگوڑے اچ ٻیٹھے ہن جیویں ٻال کھلدا ٻیٹھا ہووے۔ اللہ تیݙے کے جامعہ عثمان بن عفان اچ آوݨ والے تیݙے بندے پچھدن، وجہ کیا ہئی؟ اللہ آہدے ابراہیم دی توحید پسند آئی۔ حضرت ابراہیم دا میݙے تے بھروسہ پسند آ۔ تساں میکوں چھوڑ ݙیندے ہو، ذرا ݙکھ آوے میکوں بھلا ݙیندے ہو، ذرا تہاکوں اولاد کوں لیٹ تھیوے میں اللہ پاک دا ذکر چھوڑ ݙیندے ہو، میݙے نال تعلق کمزور کر ݙیندے ہو۔ میݙے سامݨے کݙاہیں تساں ابراہیم آلی کار گڑگڑا کے کوئی دعاواں نہیں کیتیاں۔ اوئے میݙے در تے آؤ تے ہا، میݙے نال تعلق بݨاؤ تے ہا، وفا قائم تے کرو ہا۔ ول ݙیکھو ہا میں اللہ تہاݙے تے رحمت کریندا یا نمی کریندا۔ اللہ آہدے میں گواہی ݙینا، وابراہیم الذی وفی، ابراہیم جیہاں وفادار دنیا تے کوئی کائنا۔ میں گواہی ݙینا، واتخذ اللہ ابراہیم خلیلا، ابراہیم میݙا یار آ، ابراہیمی بݨو۔ قربانی بعد اچ، پہلے توحید ابراہیم ورگی، پہلے توحید۔ ایں کنے وݙی توحید کیا ہوسی؟ اللہ فرمائے، اے میرا ابراہیم، پتر کوں کوہو ہا میری خاطر۔ اللہ آہدے آخری ڳالھ آئی جیڑھی میں چیک کرݨا چاہنا ہاں بھئی پتر پیارا ہے سی یا میں پیارا۔ پہلے میں ݙٹھے پیو پیارا ہے سی یا میں، میں ݙٹھے جو میکوں پیارا کیتس۔ میں ݙٹھے وطن پیارا ہے سی یا میں، میں چیک کیتے جو میں پیارا ہم۔ ولا میں ݙٹھے ایندی بیوی پیاری ہے ہاجرہ یا میں، میں ݙٹھے کہ میں پیارا تھیاں۔ واذ ابتلی ابراہیم ربہ بکلمات فاتمہن، ہر امتحان اچ میکوں پیارا کیتس۔ پتر بچدا سی۔ پتر بچدا سی۔ میں لوکیں کوں مثالاں ݙیوݨیاں ہن ابراہیم دیاں۔ پتر بچدا سی۔ میں ایویں خواب چا ݙتی ہے چھڑی، حکم واضح ہی کائنی میں کیتا۔ خواب وی نبیاں دا وحی ہوندے۔ پتر نال مشورہ کیتے سی، تیاری تھی ڳئی ہے۔ اللہ آہدے فلما اسلما وتلہ للجبین، لٹا ݙتے سی، لٹا کے چھری چا کے گردن تے رکھ ݙتی سی۔ اوئے ڈیرہ غازی خان آلیو، کیندے اچ ایہو جی توحید ہے جیڑھا اپݨے پتر کوں قربان کرے؟ پتر تاں دور دی ڳالھ ہے، جناب ہوݨی اپݨی رسم نہیں قربان کر سڳدے۔ جناب ہوݨی تے اللہ دی خاطر سگریٹ نہیں چھوڑ سڳدے۔ جناب ہوݨی اللہ دے حکم تے اپݨے چہرے دی ݙاڑھی نہیں معاف کر سڳدے۔ تے تساں ودے ہو قربانیاں ڳولیندے۔ جناب ہوݨی اللہ دی خاطر شلوار تے چادر ٹخنیاں کنے اچی نہیں وے کر سڳدے۔ تے تساں آہدے ہو اساں ابراہیمی ہیں۔ گوشت اکٹھے کر ٻاہندے ہیں، اللہ دی قسم ہے گوشت۔ اللہ آہدے میں لٹائس چا۔ ایݙے ݙیکھو ہا ذرا، چھری میں چاتی ہس چا۔ تے ٻڈھڑا بندہ، ہتھ کمبدے پئے ہن۔ اللہ آہدے ایں کنے وݙی ٻیا توحید کیا ہوسی؟ ابراہیمی بݨو اے، جانور بعد ذبح کرائے، پہلے ابراہیمی تصور پیدا کرو۔ ایویں جیڑھے ویلے گردن تے چھری رکھی ہس، ݙیکھݨا میݙے ذرا، چلیندا پئے، پتر دیاں وی اکھیں بند ہن، پیو دیاں وی اکھیں بند ہن۔ کتھائیں محبت غالب نہ آ ونڄے، اللہ دے مقابلے اچ کتھائیں کمزور نہ تھی کھڑوں تے اساں ناکام نہ تھی کھڑوں۔ چھری پھردی رہ ڳئی ہے، پھردی رہ ڳئی ہے۔ اللہ ول کیا بݨیا؟ اللہ فرمیندے، اساں ول چھری چلیندے رہ ڳئے، لیکن اسماعیل دی گردن کوں خراش تک وی نسے آوݨ ݙتی۔ چھری تے ذبح کر ݙیندی رہندی ہے، خراش کیوں نہیں آئی؟ وجہ ایہا شے سمجھو، وجہ۔ یا اللہ، وجہ کیا ہے؟ اللہ آہدے ملت ابراہیم دی پیروی کرو۔ حضرت ابراہیم جیڑھے ویلے اپݨے ٻال دی گردن تے چھری پئے پھریندے ہن، اساں ابراہیم دے دل دو توجہ کیتی پئے ہاسے۔ حضرت ابراہیم دی سوچ اے ہئی، اللہ، لکھ ٻال ایہو جئیں قربان ہن تیݙی توحید تے تیݙے حکم دی خاطر۔ تے حضرت اسماعیل وی اپݨے ابے دا آکھݨ من کے ذبح تھیوݨ تے تیار ہئی۔ اساں ہک دنبہ پیش کر ݙتا ہا تاکہ او ذبح تھی ونڄے تے بیٹا بچ ونڄے۔ یا اللہ، وجہ کیا ہئی؟ اللہ دے ݙو ڳالھیں ہن۔ ہک تاں میں اے آکھݨ چاہنداں، جیڑھا ابراہیم آلی کار توحید رکھے، اینجھے بندے دے ٻال ذبح تھیوݨ دے ݙا دے کائنی ہوندے۔ میں اللہ اینجھے بندے دے ٻالیں کوں بچا چھوڑیندا رہنداں۔ تے جیڑھے ویلے حضرت اسماعیل اپݨے ابے دی ادب دا تے اطاعت دا حق ادا کیتی پیا، اللہ دے میں خراش تک ہی نہیں ہووݨ ݙتی۔ میں کائنات والیں کوں ݙسݨا چاہنداں، میں جیڑھے ٻال اپݨے پیو ماء دے باادب ہوون، اینجھے ٻال کوہیجݨ دے ݙا دے کائنی ہوندے۔ ابراہیم آلی کار توحید اپݨے اچ پیدا کرو، اپݨے زمینیں کے زیادہ پیار اللہ نال، اپݨی اولاد کے زیادہ پیار اللہ نال، اپݨی دکان کے زیادہ پیار اللہ نال، اپݨی جان کے بھی زیادہ پیار میݙے اللہ نال۔ اللہ دے جیڑھے ویلے ساری کائنات کے زیادہ میݙے نال پیار کریسو، میݙے نال وفا کریسو، پچھے تساں ابراہیمی بݨ ویسو۔ جیڑھے ویلے ابراہیمی بݨ ویسو، میں اللہ تہاݙیاں قربانیاں قبول فرما لیساں۔ اے ہئی ملت ابراہیم کہ مشرک کائنا ہن۔ جیڑھا مشرک ہے، ایویں سمجھو ابراہیمی نہیں، جیڑھا ابراہیمی ہے، او مشرک نہیں۔ اللہ شرک توں بچاوے، توحید نصیب کرے۔ حضرت ابراہیم علیہ السلام آلی کار اللہ اپݨے نال تعلق نبھاوݨ دی وی ہمت نصیب کرے۔ وما علینا الا البلاغ۔